پاکستان وچ جتھے عورتاں نے شعبہ زندگی وچ اپنا ناں کمایا ہے، اتھے ہی خواتین دی وڈی تعداد معاشی تنگ دستی دا شکار ہے۔ عورتاں دے حقوق اتے آواز چانے آلے عورتاں دی آزادیاں صرف لباس دی حد تک محدود رکھیا دا ہے تے عورتاں دے اصل مسئلے تے پردہ پیا دا ہے۔ عورتاں اس معاشرے وچ زیادہ تر جڑے مسئلے سامنے آندے نے، انہاں وچ گھراں دے مسئلے، لڑائی جھگڑے، عورتاں دی تعلیم نہ ہونا، غیرت دے ناں تے قتل، تے جڑیاں عورتاں باہر فیکٹریاں وچ کم کردیاں نے، انہاں واں گھٹ تنخواہ تے کم کروانا۔ اے او مسئلے نے جڑے کہ پاکستان دے ضلع ہری پور دی خواتین بھی درپیش نے۔ اس تو علاوہ اور بھی ایجے مسئلے نے جڑے کہ اج دی خواتین درپیش نے۔ تے اسی اج گل کرساں ضلع ہری پور دی خواتین دی۔ ہری پور وچ زیادہ تر خواتین پڑھی لکھی ہونے دی باوجود بے روزگاری دا انہاں واں ہی سامنا ہے۔ اس مہنگائی دے دور وچ عورت بھی اپنے گھر دے اخراجات پورے کرنے واسطے نوکری دی تلاش وچ ہے۔ تے جدوں او باہر نکلدیاں نے تے انہاں واں بہت زیادہ مسائل دا سامنا بھی کرنا پیندا ہے۔ پر باہر روزگار نہ ملنی وجہ تو او مایوس ہو کے اپنے گھر واپس چلی جلدیاں نے۔ اسی طرح ہری پور وچ زیادہ تر خواتین نے اپنے گھر دے اخراجات پورے کرنے واسطے اپنے گھراں وچ ہی چھوٹے چھوٹے کاروبار شروع کیتے ہوئے نے، مگر حکومتی سرپرستی نہ ہونے دی وجہ تو اے خواتین اگے اپنا کاروبار وسیع نہیں کر پاندیاں۔ انہاں سارے مسئلیاں دے حوالے نال اساں نے اج ضلع ہری پور وچ عام خواتیناں جڑے مسئلے پیش آندے نے، اسی دے حوالے نال اساں اج ہری پور وچ احوال ہزارہ پروگرام خاص طور خواتین واسطے منعقد کیتا ہے۔ تے آؤ باقی تفصیلات واسطے دیکھنے آں اج دا احوال ہزارہ پروگرام۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، احوال ہزارہ نال تہاڈا میزبان مہر سیما ایک واری پھر حاضر۔ ناظرین، جس طرح کہ تسی ساڈا پروگرام احوال ہزارہ دیکھتے ہو کہ K2 ٹیم ہر جگہ، ہر ضلع وچ، ہزارے وچ جلدی ہے، جتھے اسی ثقافتی گلاں کرنے آں، اتھے اس علاقے دی مسائل دیاں گلاں کرنے آں، مختلف علاقیاں وچ جلنے آں۔ جس طرح کہ پروگرام دے شروع وچ تساں ایک ڈاکومنٹری، ایک تساں نے ایک رپورٹ سنی کہ ہری پور دی خواتین دا، ہری پور دے جس طرح رہن سہن انہاں دا کس طریقے نال ہے، اتھے انہاں دیاں، میں اگر گل کراں کہ اتھے جابز دے حوالے نال میکسیمم ویجز جڑی آخی 32,000 روپے آخی ہے۔ اس پرائیویٹ سکول چا کنو، فیکٹریاں چا کنو، اتھے انہاں پوری تنخواہ ملدی ہے، نہیں ملدی، اتھے خواتین نال اسی گلاں کرساں۔ پر سب تو پہلے ساڈے نال موجود نے، اسی گل کرساں اروا آفریدی تے، کیونکہ ہزارے دیاں جڑیاں بچیاں، ساڈیاں ماواں، جیاں ساڈیاں بھیناں، او ہر شعبے وچ اگے نے۔ تے کچھ ساڈے نال اج ہری پور وچ موجود نے اروا آفریدی، جو کہ ورلڈ گولڈ میڈلسٹ بھی ہے وے، مارشل آرٹ دی پلیئر ہے۔ اسی اس نال گل کرساں۔ اچھا اروا، سب تو پہلے اسی تساں خوش آمدید آخنے اپنے پروگرام وچ۔ اے دسو کہ ماشاءاللہ تسی ساڈے ہری پور دا فخر ہو، تسی کافی ملکاں وچ گئے ہو، گیم کردے ہو، جس طرح ریسنٹلی صوبائی لیول تے بھی گیم ہوئی، تساں اتھے بھی گولڈ میڈل گھدے، پاکستان وچ بھی، باہر بھی تسی گئے ہو۔ کے فرق دیکھتے ہو ضلع ہری پور وچ؟ تساں سپورٹس دا آغاز کتھوں کیتا؟ اے کیا ہری پور وچ جے مواقع اے یا تساں اتھے سکھی گیم یا کدھر باہر سکھی؟ ہری پور دی کے صورت حال ہے؟ کیونکہ مزید ٹیلنٹ بھی ساڈے ہری پور وچ آئے وے۔ تے کے سمجھدے ہو کہ اور بچیاں اگے جل سکدیاں، ساڈے ہری پور وسائل ہے نے یا نہیں نے، کیا آخدے ہو؟ السلام علیکم۔ سب تو پہلے میں K2 channel نا بہت بہت شکریہ ادا کرنی ہاں جنہاں میں اس پلیٹ فارم تے بولنے نا موقع دتا ہے۔ میں گیم سٹارٹ تے باقی گیم، مطلب کالج لیول تے، سکول لیول تے کھیڈیاں آئیاں۔ تے مارشل آرٹ میں اتھے نہیں سکھی، مارشل آرٹ میں آرمی جل کے سکھی ہے۔ تے میرا بنیاد آرمی آلیاں رکھی ہے، مارشل آرٹ نی۔ تے باقی اس تو بعد پھر کچھ میں سٹڈی آسے وچ بریک کیتی آرمی وچوں، تے اس تو بعد میں اپنی سٹڈی کمپلیٹ کرنے تو بعد میں واپڈا جوائن کر کے دایا۔ تے ہری پور وچ اگر سپورٹس نی گل کراں تے ہری پور وچ سپورٹس لیڈیز آسے جڑا ہے کہ او بہوں ایشو نے اتھے نا۔ تے اتھے کوئی اس طرح زیادہ سہولت موجود نہیں کہ اتھے پلیئر آسے، مطلب سپورٹس گرلز جڑیاں ہوندیاں نے انہاں آسے ٹریننگ آستے یا انہاں نے مطلب باہر جلن فٹنس ٹریننگ کرن، جم وغیرہ اس طرح زیادہ اچھے نہیں، نہ اتھے فٹنس ٹریننگ آستے سپیشل کوئی جگہ بنائی گئی لیڈیز نی۔ تے میں آپ جدوں ہری پورے وچ ہونی آں تے اتھی پارک وچ آ کے رننگ وغیرہ کرنی آں اپنی فٹنس آستے۔ تو اس تو علاوہ لیڈیز نے مسائل کافی زیادہ نے۔ لیڈیز سپورٹس نے لحاظ تے اگر میں گل کراں، کیونکہ میں سپورٹس آلی ہاں، تے باہر لیڈیز آستے زیادہ تر لوگ تے اپنی بیٹیاں باہر کڈھنے ہی نہیں سپورٹس آستے۔ بہوں کم فیملیز نے جنہاں نیاں لیڈیز جڑیاں نے او باہر نکلنیاں نے، گیمز وچ جانیاں نے، کھیڈنیاں نے۔ تے اگے نکلے کیا تھا کہ ہری پور وچ اگر دیکھا جائے ٹیلنٹ بہت زیادہ ہے۔ سمپلی یہ دسو کہ اتھے کوئی تساں جس طرح تساں آکھیا کہ میں پارک وچ آن کے رننگ کرنی، حالانکہ یہ رننگ دی جا تے نہیں۔ بالکل۔ اتھے تے بھئی یہ پارک بنایا اس واسطے کہ اتھے لوگ آندے نے، فیملیز نال بیٹھدے نے، جھولے جھولدے نے، تھوڑا جہا تازہ ہوا دیکھدے نے۔ شہراں وچ جس طرح کی جگہ نہیں۔ میں یہ دسو کہ تساں اتھینٹک دسو نا، کھل کے دسو کہ کیا ہری پور وچ اتنے بڑے بڑے وزیر گزرے، اتنے بڑے بڑے حکومتاں گزریاں، ہری پور وچ سپورٹس دے حوالے نال لیڈیز واسطے کوئی ہے وی آڈیٹوریم وغیرہ کوئی چیز ہے؟ اس نے کوئی انتظام نہیں لیڈیز واسطے کہ وہ سپورٹس نے، نہ اتھے کوئی جم بنائے گئے نے، نہ اتھے کوئی سیپریٹ گراؤنڈ بنائے گئے نے۔ اتھے بالکل لڑکیاں کوئی سہولت نہیں دتی وینی کہ وہ سپورٹس وچ اگے آن یا اتھے آ کے ٹریننگ کرن۔ سیپریٹ جگہ کوئی بھی نہیں اج تک لیڈیز واسطے بنائی گئی۔ اتنے لوگ آئے گئے، حکومتاں آئیاں گئیاں نے، پر کسی لیڈیز واسطے اتھے کوئی کم نہیں کیتا، نہ کسی پلیئر اگے کوئی پروموٹ کیتا گیا اتھوں، نہ کوئی سپانسرشپ دتی وینی اپنی سٹی نے پلیئر۔ سب تو پہلے میں اپنی گل کراں، میں اج تک کوئی سپانسر اپنی سٹی وچوں کسی نہیں دتا۔ آ تک کہ میں باہروں میڈل جت کے آئی ہاں۔ مطلب اپنی مدد آپ دے تحت؟ اپنے مطلب آپ نے تحت۔ باہروں جت کے آئی، کسی بلا کے ایک شیلڈ تک نہیں دینی گوارا کیتی کہ چلو ساڈے اتنے ورلڈ وچوں گولڈ گھن کے بھی آنی ہے۔ بہت شکریہ۔ جس طرح اروا ناظرین گل کیتی، بالکل اس دا بھی جس طرح آخدے نے کہ اپنے خاندان بھی سپورٹ کر رہی ہے، اس دے نال جس ٹائم باہر ویندی ہے یا گیم کھیڈدی ہے، اپنے ملک دا نام بھی روشن کردی ہے۔ اچھا، اس طرح اسی، یہ تے ہوگی سپورٹس دی گلاں۔ اس دے نال نال ساڈے کول موجود ہے خدیجہ۔ خدیجہ بھی خواتین دے مسائل تے اسی پچھساں۔ جس طرح کہ ناظرین، ہری پور وچ میں گل کراں، اس ٹائم کافی ساڈیاں بچیاں، ساڈیاں بھیناں، یہ جیہڑیاں جاب واسطے جلدیاں، انہاں نوں جاب نہیں ملدیاں۔ تے پرائیویٹ جابس بھی اس تے کوئی گارنٹی نہیں ہوندی کہ بھئی کتنے دن رہسی، کتنے دن نہ رہسی۔ جس طرح کہ حکومت تے بڑے وعدے کردی ہے، بڑے بڑے ادارے نے کہ اساں انہاں نوں جاب دیساں، اساں یہ کرساں، لیکن ہری پور دی کی صورتحال ہے؟ ساڈے کول اتھے موجود نے خدیجہ، خدیجہ کول پچھساں۔ خدیجہ، کیا حال ہے؟ ٹھیک ہو تسی؟ السلام علیکم۔ ٹھیک ٹھاک۔ میں فی الحال جاب دی تلاش وچ ہاں۔ حالانکہ اچھا، سٹڈی پوری ہو گئی ہے؟ جی جی، میری سٹڈی پوری ہو گئی ہے، میں جاب دی تلاش وچ ہاں۔ جگہ جگہ، مختلف جگہ میں نے جاب واسطے اپلائی کیتا ہے، لیکن سی وی، ڈاکومنٹس کلیئر ہونے تو بعد بھی، لیکن میرے یہی آکھا جلدا ہوندا ہے کہ تساں نیکسٹ بار اسی بلا کنساں۔ لیکن اساں دے ہری پورے وچ کوئی بھی ایسی سہولت نہیں کہ جڑی عورت اسے مہیا کیتی جاوے۔ لہذا میں کافی بار ہری پور ٹرائی چھوڑو، پورے ملک وچ خواتین ہی جنہیں ہری پور دی حال نہیں، پر تسی دسو، تسی گئے اس جاب واسطے۔ دیکھو، میں تساں اتھے گل دساں خدیجہ کہ تساں سٹرگل کیتی ہوسی، پر میں یہ دسو کہ کیا آیا میرٹ تے بھی ہوندا ہے یا سفارش چلدی ہے یا ریفرنس چلدا ہے؟ جی بالکل، تساں سفارش دی گل کیتی ہے تے اس دے متعلق اگر میں تساں دساں، میں جدوں گورنمنٹ سے اپلائی کیتا ہے تے میں نے مختلف مطلب کہ جگہ تے اپلائی کیتا ہے گورنمنٹ جاب واسطے۔ میں رننگ کیتی، پولیس وچ بھی میں اپلائی کیتا ہے تے الحمدللہ ہر چیز کلیئر رہی، لیکن پھر بھی انہاں نے میرے سیٹ نہیں دتی۔ کیوں نہیں دتی؟ کیونکہ جب تک سفارش نہیں تے یہ کسی غریب گھر دی بیٹیاں نہیں دے سکتے۔ بالکل ایسا ہی۔ تے اس کر کے میں کافی ذلیل ہوئی ہاں۔ تے میں یہ چاہنی ہاں کہ اساں دے پورے ملک پہ لیڈیز اسے کوئی بھی اس طرح سہولت مہیا نہیں کیتی جاندی کہ جڑی ایک عورت اسے ہونی چاہیے۔ عورت گھروں اگر باہر نکلدی ہے تے کسی مسئلے پریشانی دی وجہ تو نکلدی ہے، ٹھیک ہے۔ تے اس وجہ تو عورت اسے مطلب کہ ایک ذلالت تو علاوہ عورت تو کچھ بھی نہیں دتا جاندا۔ جی، ساڈے نال موجود نے نورین میڈم۔ نورین میڈم، تسی کے کام کردے ہو تے کیا آکھسو؟ بس جی، میں اپنی خواتین سے ہی کام کرنی ہاں، انہاں بچیاں سے کام کرنی ہاں جنہاں پڑھ لکھ کے بھی انہاں نوکریاں نہیں ملدیاں۔ ٹھیک ہے جی، ہاں جی۔ یہ تے ساڈی جڑے MLA، MPA بھی نہیں کردے، تسی وہ کام تے کردے ہو، تے اس دا مطلب ہے تساں الیکشن ہی کھلنا چاہیے۔ اچھا، بولو۔ یہ گل ہے جی، دیکھو، بچیاں نے ڈبل MA بھی کیتا دا ہوندا ہے، ٹھیک ہے، BS کیتا دا ہوندا نے لڑکیاں نے، لیکن انہاں کوئی مطلب اس طرح دی نوکریاں نہیں ملدیاں۔ اچھا، کوئی لڑکیاں فیکٹری وچ بھی جاب کردیاں نے، 24 گھنٹے پیاں لاندیاں نے، تاں وی جڑا ہے تے انہاں اس طرح مطلب انہاں دی سیلری نہیں ملدی، جتنا مطلب انہاں دا ہوندا ہے نا، جتنا انہاں دی محنت ہوندی ہے، اتنا محنت دا صلہ نہیں ملدا۔ بہت بہت شکریہ۔ اے ناظرین، ساڈے نال ہی نورین میڈم، جس طرح کہ انہاں نے آکھیا کہ بچیاں باہر جلنا چاہیے، میں ناظرین ایک گل دساں، اج کل مہنگائی اتنی ہو گئی ہے کہ یقین کرو، جس طرح کہ گھراں دے بل آندے نے، ایک خواتین دا، ظاہری گل ہے، گھر دا جتنا بھی بجٹ ہوندا ہے یا اس دا مینج کرنا عورت دا ہی کام ہوندا ہے۔ پر اج عورت مجبوراً باہر جلدی ہے، کیونکہ ایک فرد کمانے نال گھر نہیں چلدا، بجلی دے بل نہیں پورے ہو سکتے، بچے دی فیساں نے، اس تو بعد صحت دے مسائل، کافی چیزاں نے جڑا کہ پہلے ایک فرد کماندا ہوندا، پورا کنبہ کھاندا ہوندا ہے۔ ہن وہ چیز نہیں رہی، ہن نال عورتاں بھی نکلدیاں باہر، کیونکہ میں خود دیکھتا رہنا، کافی لوگ میرے نال بھی رابطہ کردے نے۔ یقین کرو، بہت زیادہ لوگ مجبور نے، مجبوراً وہ خواتین باہر آندیاں پہ، جس طرح کہ عطار انڈسٹریل اسٹیٹ ہے ساڈے کول، اتھے بھی لوگاں واں جڑے بچیاں ساڈی جڑیاں نے، وہ تنخواہ نہیں ملدیاں، انہاں پتہ ہے مجبور نے، کدے وہ انہاں 8000 بھی آخر وہ کام کرنے لگ ویندیاں، پورا مہینہ مشقت کردیاں، 12 12 گھنٹے ڈیوٹیاں کردیاں انہاں کولوں۔ پر یہ اداراں سوچنا چاہیے، جڑے ادارے بیٹھے دے نے، جنہاں اداریاں نے لیبر دے اتھے جڑا حقوق نے، وہ کیوں نہیں مل رہے؟ اس واسطے سوچنا چاہیے۔ ناظرین، اس طرح ساڈے پروگرام دے ہن وقفے the time ہونے والا ہے۔ ایک بریک گھننے آں، بریک دے بعد پھر آنے آں۔ کدھر نہ جلیو، ساڈے نال رہیو۔ ناظرین، ایک واری پھر تساں پروگرام وچ خوش آمدید آخنے۔ جس طرح کہ گلاں باتاں ہو رہیاں، اج اسی ہری پور وچ موجود ہاں۔ ہری پور وچ ساڈے نال عام خواتین جڑیاں کہ اس معاشرے وچ اس رہنے آلیاں عورتاں کہ جڑیاں کہ کیڑیاں مشکلات فیس کر رہیاں، باقی ساڈی بھیناں واں، بچیاں واں، کیڑے مسائل نے، اس بارے وچ گلاں باتاں ہو رہیاں۔ تے ساڈے نال اس وقت موجود نے ساجدہ خان، جڑیاں موجود نے ساڈے نال، بڑی ایکٹیو تے بڑی انرجیٹک، جڑے بہت ہی زیادہ سوشل ورک بھی ہے نے انہاں دا۔ اکثر جڑا ہے اتھے خواتین دے جو مسائل نے، انہاں وچ بڑھ چڑھ کے حصہ گھندیاں نے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو تسی؟ جی، اللہ دا شکر ہے جی۔ تساں گلاں سنیاں تے تساں ماشاءاللہ، ظاہری گل ہے کہ سیاست وچ بھی رہے ہو تے بڑے وڈے وڈے لوگاں واں تساں جاب بھی دتیاں ہوسن۔ یہ کے پے آخدے نے؟ تے آخدے نوکری شوکری کوئی نہیں، تے ہری پور وچ کی جی سیاست ہوندی رہی ہے، کی جے ادارے نے کہ بچیاں واں تنخواہاں نہیں ملدیاں، بچیاں واں وہ چیز نہیں ملدی، کیا آخسو؟ گل سنو جی، سب تو پہلے تے اے وے کہ اساں دے ہری پورے دا فخر پنج بھیناں ماروی ہونا، تساں سنیا ہی ہوسی۔ بالکل سنیا، بالکل۔ کھلبٹے دے تے انہاں بچیاں نے محنت کیتی ہے، تعلیم حاصل کیتی ہے تے اج کسی مقام اتے پہنچیاں۔ تے پھر انہاں دیاں مطلب ہے جس ویلے بچی، لڑکی محنت کردی ہے، اچھی سیٹ ہوندی ہے، پھر شادیاں وی اچھے آفیسراں نال ہوئی نے، انہاں دی زندگی دا سارا دائرہ ہی بدل گیا نا۔ تے ماشاءاللہ میرے وی پنج بچے نے۔ ایک دن ماروی ماں فون کردی، آخدی، "تسی انجو بھی محنت کردے ہو جس طرح اساں پنجاں بھیناں نال ساڈے والد نے کیتی ہے، تے انجو تسی وی مطلب بچیاں نال محنت پے کردے ہو تے اج آفیسر پے بندے نے۔" تے گل بنیادی یہ مہر سیماب صاحب کہ جندک ہووے کہ کڑی ہووے، ماں پیو ساں اچھی تعلیم دلاون۔ جس ویلے تعلیم دلاندے نے، او اپنے پیراں تے کھڑ رہندے نے، او ہنر ہووے، ہر چیز، مطلب، اے میں اے نہ آخدی کہ صرف تعلیم ہی ہووے، لیکن اپنے اپنے شعبے نے، خاص کر تسی بچی دی دیکھو، بچی دی دلچسپی کس فیلڈ وچ ہے، او جس فیلڈ وچ ہوندی، تسی اساں موقع دو، اساں اگے بڑھن دو۔ اور میں سمجھنی ہاں جی کہ جس وقت عورت فیلڈ وچ نکلدی ہے تے او، مطلب، اے گل بھل جلدی کہ میں عورت ہاں، او ایک مرد دی طرح مضبوط ہو کے باہر نکلدی ہے۔ تاں اساں ڈی سی آفس نال جل کے گل بات کیتی ہے، کمشنر صاحب آئے تاں وی میں یہ درخواست کیتی ہے کہ اینٹی ہراسمنٹ کمیٹیاں ہر ادارے چ بناؤ کہ جتھے کدھرے مطلب ایک کم کرنے والیاں خواتین نے، انہاں دا استحصال نہ ہووے، انہاں دے جائز حق ملن۔ لیکن رونا تے اسی گلاں دا نا جی، حکومت سنجیدہ ہی نہیں ہوندی اساں دے کمے چ۔ دیکھو، تساں آکھیا حقوق نسواں دی میں گل کراں، آواز تے چائی ویندی ہے، پر مسئلے تے پردہ کیوں پیا ویندا ہے؟ پردہ تے پیا ہے نا۔ اتھے کچھ تھوڑا جہا عورتاں دا وی قصور ہے۔ جس وقت انہاں ڈرایا جلدا ہے کہ اس کیس the تساں کچھ نہیں فائدہ ہوسی۔ انہاں جلنا مطلب اے جلنا چاہیے۔ مطلب ہن یونیورسٹی دا بچی دا ایک کیس ہے، پروفیسر، مطلب اے پروفیسر the case ہے، اس نے مطلب بچیاں اس طرح مطلب اے اس دا نہیں اچھا حساب کتاب ہے۔ تے جس وقت سارا کیس چلے تے آخر تے کیا ہویا مہر سیماب کہ او کڑیاں مجبور کیتا گیا کہ توں اپنا کیس واپس چا گھن۔ تے او گھرے آلیاں دے ڈرانے دھمکانے تے اس کیس واپس چا کے دے۔ عورتاں آپ مضبوط ہونا پیسی، اپنے حقوق آپ گھننے پیسن، تاں جل کے معاشرہ دیسی۔ مطلب بدمعاشی نال حق انہاں نہیں ملدا، ادارے ایویں تنخواہ گھندے نے پے۔ اداریاں نہیں دا کیوں گھنو نا حق؟ میں ادارے دی، دیکھو تسی ادارے کی میسج دینا چاہندے ہو؟ اساں دے ادارے کمزور نے جی۔ کیوں آکھے؟ میری گل ادارے کمزور نے۔ ادارے کمزور نے، میں بالکل اس چیز دا۔ کتنے ادارے نے؟ اے پھر گورنمنٹ دیاں غلط پالیسیاں نے، غلط پالیسیاں نے، انہاں تے ریویو کرنے دی ضرورت ہے۔ پالیسی سازی جس وقت کیتی جلدی اس ویلے خواتین دا، ہن تک صوبائی اسمبلی وچ خواتین دا بل ہی نہیں پاس پے کردے۔ اچھا جی، حکومت اتھے ہن دوبارہ الیکشن ہوسن، چھوڑو۔ جی۔ ہن جڑے سن گلاں، میں بہت بور ہو گیا۔ سنیا تسی شاعری بھی کردے ہو، کوئی غزل جی، شزل کیا کراں جی، جس وقت خواتین نال مطلب ہے انہاں دے حق دبائے جلدے نے تے پھر کچھ نہ کچھ لفظ شاعری چ ڈال جلدے نے۔ جی، میں تھوڑی بہت شعر و شاعری بھی کرنی آں تے خواتین دا حوصلہ ہی دینے واسطے میں غزل لکھی ہے۔ تے میں اپنیاں بھیناں دے گوش گزار کرنا چاہساں۔ ساجدہ میڈم، میں ہن گل کرساں تے گل میری آ گئی نا کہ حقوق نسواں تے آواز تے ہر کوئی چاہندا ہے تے خالی آوازاں ہی نے تے شاعری وچ رہ گئی۔ دیکھو جی، آوازاں وی نہ چاواں تے پھر سروں ہی دباندے نا۔ دیکھو جی، بالکل۔ جی، اے خواتین دے حقوق دی گل ہے۔ زمانے کی چھوڑو، خود کو کیا چاہیے یہ جاننا چاہیے۔ ایک عورت ایک عورت مخاطب ہے۔ زمانے کی چھوڑو، خود کو کیا چاہیے یہ جاننا چاہیے۔ وہ کون سی بات ہے جو دیتی ہے خوشی، ماننا چاہیے۔ وہ کون سی بات ہے جو دیتی ہے خوشی، ماننا چاہیے۔ واہ، واہ، واہ۔ لوگوں کو تو جو کہنا ہے کہنے دو، کب رکتے ہیں۔ لوگوں کو تو جو کہنا ہے کہنے دو، کب رکتے ہیں۔ رکھو خود پہ بھروسہ، پھر قسمت کو آزمانا چاہیے، پھر قسمت کو آزمانا چاہیے۔ ازل سے زمانہ الفت کا بیری تھا، بیری رہے گا۔ جو ہے تیرے دل کی پسند، بس پھر اسی کو پانا چاہیے۔ زمانے کی چھوڑو، خود کو کیا چاہیے، یہ جاننا چاہیے۔ خود بخود، اس وچ ایک سبق ہے اساں دی طرح کہ خود بخود خوشیاں جھولی میں آ کے نہیں گرتی پیارے، خود بخود خوشیاں آ کے جھولی میں نہیں گرتی پیارے، ڈھونڈنے سے تو مل جاتا ہے خدا، بس قسمت کو آزمانا چاہیے، بس قسمت کو آزمانا چاہیے۔ عشق آگ کا دریا ہے سو مرضی سے خود کودے، عشق آگ کا دریا ہے سو مرضی سے خود کودے، کوئی اور تو مسیحا نہیں آنا، خود ہی آگ کو بس بجھانا چاہیے، خود ہی آگ کو بجھانا چاہیے۔ آخری شعر ہے جی میری غزل دا۔ جی جی، ارشاد، ارشاد۔ راہِ عشق میں ساتھ بچھائے گا کانٹے، یہ دستورِ زمانہ ہے۔ راہِ عشق میں ساتھ بچھائے گا کانٹے، یہ دستورِ زمانہ ہے۔ یاد رکھنا، راہ میں چنتے چنتے کانٹے تم کو مسکرانا چاہیے۔ واہ جی۔ تم کو مسکرانا چاہیے۔ زمانے کی چھوڑو، خود کو کیا چاہیے، یہ جاننا چاہیے۔ تے ایک عورت، کامیاب عورت پچھے بہوں وڈیاں کہانیاں ہوندیاں نے۔ بالکل۔ ادارے بھی کام کرنا چاہیے، میں مڑ دو اپنی گل تے آنا۔ ادارے، اسی ساریاں خواتین، دیکھو، اج تساں دے اس K2 دے پروگرام وچ تاں ہی کٹھیاں ہوئیاں کہ اساں دی آواز خدارا اگے تک پہنچاؤ۔ اساں دے جائز حق دو۔ بہت بہت شکریہ، ساجدہ خان نے بڑی اچھی گلاں کیتیاں، بڑے تفصیلاً جڑا ہے عورتاں دے مسائل تے انہاں نے جڑا ہے انہاں نے روشنی پائی، تے نال اساں ایک عورتاں دے ریلیٹڈ ایک بڑی پیاری غزل بھی سنائی، شاعری بھی سنی اساں۔ ناظرین، اس طرح اسی اتھے اور بھی ساڈے نال بچیاں موجود نے جڑیاں ایجوکیشن تے تعلیم تے حاصل کر رہیاں، پر انہاں معاشرے وچ وہ کس طرح دیکھتے ہیں، کیا آیا انہاں جس طرح کہ انہاں نے گلاں کیتیاں کہ انہاں میں کی مسائل نے۔ جی، ساڈے نال موجود نے آسما۔ آسما، تسی کے کم کردے ہو؟ میں ٹیچنگ کرنی ہاں۔ پرائیویٹ یا گورنمنٹ؟ جی، پرائیویٹ۔ اچھا، اے ہن گل پئی ہوندی پرائیویٹ دی کہ بھئی تنخواہاں the issue, اے واقعی یہ جا ہے کہ جی، جی، بالکل۔ 32,000 روپے جڑا حکومت اعلان کیتا، اوہی ملدی ہے؟ نہ، نہ، یہ بالکل غلط ہے۔ میں کافی سکولاں پہ جاب کر چکی ہاں، لیکن اوہی گل ہے کہ صبح تو گھن کے شام تک کرو تے 5-6 ہزار روپے، تساں پتہ ہے کچھ بھی نہیں ہوندا۔ 5-6 مطلب، یہ گل ٹھیک ہے جی، اسی گل کر رہے ہیں کہ جس طرح انہاں نے آکھیا کہ نہیں ملدیاں۔ جی، جی، میں تے سنیا کہ اگر پروگرام ہے اتھے K2 دا تے میں پھر مجبور ہو کے آئی ہاں کہ میں بھی جاب کرنی ہے۔ دیکھیں، 5-6 ہزار وچ کچھ بھی نہیں ہوندا۔ جنہاں دے ہسبینڈ اگر کم کماندے نے، انہاں دی وائفاں چاہیے کہ انہاں نال مطلب کھلن، لیکن اس طرح تے نہیں۔ ہری پور بھی اساں دے بالکل بھی جاب جڑیاں ہیں نے نا، پے بالکل بہوں کم نے۔ تے میں مجبور ہو کے میں بھی آئی ہاں کہ ہری پورے بے جڑا ہے، خاص کر خواتین آسے کوئی ایجی جاب مطلب ہون، مطلب پے مطلب اتنی ہو سکے کہ مطلب او 5-6 ہزار روپے وچ تساں پتہ کچھ نہیں ہوندا۔ تے کم از کم پے اتنی ہووے کہ گھرے دا کچھ تے گزارا تے ہو سکے۔ تساں پتہ مہنگائی اج کل چل رہی، کتنی چل رہی ہے، ایک بندے دے کمانے نال کچھ بھی نہیں ہوندا۔ تے جس طرح اسما گل کیتی، بالکل، اتھے جڑے پرائیویٹ سیکٹر ہے نے، مجبوراً جڑیاں عورتاں مجبوراً جڑے کہ نوکریاں ڈھونڈیاں نے اتھے، انہاں وا تنخواہاں جس طرح کہ حکومت نے تے اعلان، صوبائی حکومت دی طرفوں یا لیبر لا دے مطابق جڑا ہے 32,000 روپیہ بیسک تنخواہ ہونی چاہیے، 32,000 جڑی ہے منیمم ویجز ہونی چاہیے، پر اتھے بدقسمتی نال انہاں 32,000 کے انہاں وا 6 تو 8,000 روپے دیندے، تے جس طرح اسما آکھیا انہاں 6,000 وچ وی کٹنگ ہوندی ہے۔ بڑا لمحہ فکریہ ہے کہ ساڈے ملک وچ ادارے تے آنے پر کام نہیں کر رہے۔ اس طرح مزید اگے جلساں اسی۔ سڑکاں اتے روڑیا، نال میرا چھلا کدے، نال انگل مروڑیا، نال میرا چھلا کدے، نال انگل مروڑیا۔ باہواں کٹو وے قمیض دیاں، باہواں کٹو وے قمیض دیاں، یا میرا ویر سوہنا، یا گلاں وے تمیز دیاں، یا میرا ویر سوہنا، یا گلاں وے تمیز دیاں۔ سڑکاں اتے تپے تندور، سڑکاں اتے تپے تندور۔ پہلی روٹی میں لاساں میرے ویر جانا دور، پہلی روٹی میں لاساں میرے ویر جانا دور، تسی آئے اتے جانا نہ، تسی آئے اتے جانا نہ، بھاویں سانوں بھلی جائیو، ساڈا پیار بھلانا نہ، بھاویں سانوں بھلی جائیو، ساڈا پیار بھلانا۔ شروع کر۔ میرے نکے دی اے میکھ اے، میرے نکے دی اے میکھ اے، میریاں ویراں نال کوئی ویر ملا ویکھے، میریاں ویراں نال کوئی ویر ملا ویکھے۔ جی ناظرین، بالکل اسی اج موجود ہیں ہری پور وچ، جس طرح کہ اج دی خصوصی جڑی احوال ہزارہ ہی، جڑی اساں کہ ہری پور دی خواتین ساڈے نال اتھے اس پروگرام وچ آئیاں، انہاں نے مسائل تے گلاں کیتیاں، بڑی اچھیاں گلاں کیتیاں۔ بالکل مسائل تے بہت زیادہ نے۔ اگر میں گل کراں کہ ساڈا معاشرہ حقوق نسواں تے آواز تے چاندا ہے، پر میں پہلے بھی گل کیتی کہ اتھے عورتاں دے جتنے مسائل نے، انہاں تے پردہ پے دا ہے۔ اس پردے کون چاسی، انہاں عورتاں نا کون حقوق دیسی؟ اتھے کافی ادارے نے، پر ادارے کم تے کردے نے، پر اتھے گراؤنڈ تے اسی اگر دیکھا جلا، جس طرح اسما گل کیتی کہ اتھے پرائیویٹ سیکٹر وچ تنخواہاں جڑیاں ہیں، اگر حکومت انہاں واسطے تسی 32,000 روپے دی حساب تے جڑا ہے تسی تنخواہ انہاں نے میکسیمم رکھی دی ہے، پر اتھے انہاں کو 6000 تے 7000 تنخواہ ملدیاں ہیں۔ ہر جگہ حقوق پامال ہو رہے نے، کوئی رائٹس نہیں۔ اگر اس طرح میں باقی بھی اوور آل گل کراں، جس طرح کہ گھریلو ناچاکیاں دے حوالے نال اتھے مسائل جڑے ہوندے نے عورتاں واں، یا اس تو علاوہ صحت دے حوالے نال کدے اسی دیکھنے ہاں، اتھے او چیزاں BHU hospital دیہاتاں وچ اے زیادہ نے کہ انہاں وچ بھی سہولیات نہیں اور جڑی ہے اتھے انہاں واں صحت دے حوالے نال مسئلے ہوندے نے۔ اس طرح تعلیم دی گل کراں اسی کہ تعلیم بھی بڑی مشکل نال اتھے عورتاں ہری پور دے وچ اسی کدے گل کراں، گورنمنٹ کافی علاقے ہیں جتھے پرائمری سکول تے آئے نے، ہائی سکول دی تعلیم واسطے او محروم موجود ہیں، مڈل دی تعلیم بھی انہاں نہیں ملدی۔ ظاہری گل ہے، او اپنی دوسرے شہراں نہیں آ سکدیاں، انہاں بچیاں دی تعلیم اتھے ضائع ہوندی ہے۔ اس تو علاوہ اتھے جڑی فیکٹریاں نے، حطار انڈسٹری اسٹیٹ وچ پرائیویٹ جاب کر رہیاں ساڈیاں بھیناں یا اتھے دیاں جڑیاں اور ساڈیاں عورتاں نے، انہاں واں تنخواہاں نہیں ملدیاں۔ او مالکان فیکٹری انہاں عورتاں واں اپنے حقوق تے یا جتنا او کم کردیاں اس تے اجرت نہیں ملدی انہاں واں۔ بڑے مسائل نے ہری پور وچ بھی۔ اسی اس ٹائم ساڈے پروگرام دا وقت ختم ہونے والا ہے، پھر بھی انشاءاللہ اسی اس حوالے نال گلاں کرساں۔ اپنے میزبان مہر سیماب اجازت دو، دعاواں یاد رکھو، اللہ سوہنے دے حوالے۔